Salam alaikum. Geomatic Solutions عيجيتكم une initiative très intéressante اللي راح تخلينا كامل نكونوا يد بيد باش نوقفوا كونتر هاد لا كريس تاع كورونا فيروس في الجزائر. Remarquez بلي كاين plein d'enthousiasme et d'initiatives parmi les jeunes algériens pour faire quelque chose et trouver des solutions اللي يقدروا يعاونوا le citoyen durant هاد لا بانديمي تاع الكورونا فيروس اللي راح تحط حياتنا وحياة الناس اللي نحبوهم en danger. Les initiatives, que ce soit sur terrain ou là en digital, sont freinées par le manque de données officielles et accessibles au grand public. كما هو الحال مع لي دوني تاع قطاع الصحة اللي حاجة مهمة أنه يكونوا متوفرين لكامل الناس سورتو في حالة صعيبة كما اللي رانا عايشين فيها هاد اليامات. درك هنا يجي الدور ديالكم نتوما وين مادامكم قاعدين في الدار تقدروا تعاونونا نلموا دي دوني على السبيطارات على لي فارماسي ولي كلينيك ونحطوهم في اون باز دو دوني يقدروا يستعملوهم الناس واحد اخرين من بعد باش يلقاو بهم دي سوليوشن. درك شويه راح نوريكم كيفاش تقدروا تبارتيسيبيو في لا كوليكت دو دوني اترافير لا بلاتفورم هيلث سايت اي اوبن ستريت ماب. اي ما تخافوش ما راكو واحد تحققوا اوكين كونيسونس تكنيك في هاد لا بارتي، تحققوا غير ان بي سي اي كونيكسيون تاع انترنت. بصح لا دانيير بارتي تاع هاد لا فيديو راح تكون ريزيرفي او ديفلوبور اي بورتور دو سوليوشن باش يشوفوا كيفاش ومنين يقدروا يجيبوا هاد لي دوني. ان توكا ديرون الخدمه ديالكم اذا عندكم دي كيستيون ولا كونتاكتيونا في لي ريزو سوسيو على فيسبوك وانستغرام و لينكدين، وما تنساوش بارطاجيو هاد لا فيديو مع الناس اللي تعرفوهم باش كامل نقدروا نتعاونوا في هاد الانيشيتيف. الوغ ليكيب كيفاش نقدروا نكونتريبيو لهاد لا بلاتفورم؟ بريميرمون نروحوا لو سيت healthsites.io. لو سيت راح تلقاوه يكون en anglais مي تقدروا تبدلوه en français avec la traduction automatique de Google Chrome الفوق. cliquez sur éditer la carte باش تروحوا vers la plateforme d'édition et de contribution. قبل ما نبداو لازم لكم تتكونيكتاو. Alors pour cela, cliquez sur connecter. Vous allez être réorienté vers le site OpenStreetMap. Connectez-vous إذا عندكم déjà un compte, sinon créez un compte en utilisant votre adresse email de manière la plus simple. Après mettre cliquez à la connexion, cliquez accorder l'accès et راح تبدأ تولوا لو سيت ديالكم. دركا راكو قادرين تموديفيو اي تكونتريبيو لا بلاتفورم. حوسوا على لاجيري بارمي لا ليست دي بيي. الجزائر هنا نشوفوا لي ستاتيستيك تاع لي دوني اللي اكزيستيو في البلاد. نشوفوا تاني لي تيب دو سيت دو سوان اللي راح نسيو نمابيوهم ولا نجوتيوهم بلاكارت تاع الجزائر. نلقاو بلي كاينين دي فارماسي لي كلينيك لي زوبيتو لي دونتيست اي لي ميدسان بريفي. لا بروشين ايتاب نزوميو على لا ريجيون اللي تعرفوها بيان، تما اون ريجيون اللي راكو عايشين فيها ولا عشتوا فيها ديجا، مهم تعرفوا عليها لي ديتاي تري بيان. انايا جو مو بوزيسيون في باب حسن. ابري ما تزوميو راح تشوفوا لي بوين كي اكزيست. نشوفوا بلي في باب حسن كاينين دي ميدسان دي فارماسي اي دي سال دو سوان، بصح نقدر نقول لكم بلي سي با كومبلي. كاينين بلان دو ميدسان اللي ما كاشهم هنايا في لاكارت، وكاينين اوسي كلينيك اللي ما كاشها. حبيت نفكركم بك بلي في الجي لانفورماسيون جينيرالمون لي ديسپونيبل، صافي كو كاين بلان دو بوين اللي كاينين، بصح ايماجينو لو كان نروحو دون دي ريجيون en dehors des grandes villes des petits villages ولا généralement l'information ما كاش bien. donc حنايا on essaie de focaliser surtout في les endroits où ما كاش l'information. راح vers l'une des salles de soins هنايا نجم بوزيسيون هذايا في الديسبونسير، نكليكي عليه شوفوا هاي ليك l'information اللي كاينه على هذا الديسبونسير. elle est pas complète donc هنايا راح نسيي كيفاش نكومبليتيها. كليكيو على éditer باش نجوتيو l'information. نجو لهنايا c'est un dispensaire. bon اسمه dispensaire, il n'a pas vraiment un nom, نخلو dispensaire.
c'est un hôpital ou la clinique. C'est une clinique. L'adresse diallo ou le numéro de téléphone ما عنديش donc ما نعطيهمش. نجي لهنايا نشوف l'heure اللي يخدموا فيها على بالي بلي يخدموا durant la semaine ويخدموا من 9 تاع الصباح حتى 5 تاع العشية. نجي لهنا لو تيب دو سوان فيه برك سيت اون كلينيك على مكان تيب داغريمون سونتي ما على باليش. نجي لهنا urgence وي و نو ندير نو. تيب داسيورونس بوبليك. statut opérationnel et opérationnel. Spécialité bon c'est indispensable نلقاو فيه غير جينيرال حاجه واحده اخرى ما على باليش دونك ما نديرهاش. و à la fin كاينين quelques autres informations ما نعرفهمش ما نديرهمش. s'il vous plaît rappelez-vous que ما تموديفيوش ولا تجوتيو حاجه حتى وين تكونوا متاكدين باللي لانفورماسيون اي جوست. et à la fin نكملوا كليكيو على enregistrer. اوكي l'information هذه اللي اجوتي. دونك واش درنا حتى دوكاتيك اديتينا لي انفورماسيون تاع ان بوين ديجا اكزيستون. بصح دي فوا كاينين كالكو سيت دو سوان اللي ما راهمش في لاكارت لورك على بالنا بلي اكزيستيو. لا ريجون هذه تاع كارطال هنايا كاينه اون كلينيك اللي تخدم 24/24 فيها ان سيرفيس دورجونس. هنا جوست اكوتي لا ستاسيون تاع لو بوس. دونك حنا جوتيو دوكاتيك ان نوفو بوين. نكليكيو على اجوتي ان نوفو غير يخرج لكم لو بوين كليكيو عليه اي بوزيسيونيوه في هذا لومبلاسمون. نكتب لو نون تاع هاد لا كلينيك نسميها كلينيك كارطالا. سي اون كلينيك وي. لادريس نيميرو تليفون توجور ما عنديش على بالي تخدم 24 7 jours sur 7. C'est une clinique. Les autres options urgence oui. Public. Opérationnel. Opérationnel. Spécialité à la baliche. Et à la fin, j'ai cliqué sur enregistrer. Ok, donc une fois que tu as l'édition ou tu as ajouté des informations, veuillez, s'il vous plaît, partager votre travail sur les réseaux sociaux, sur Twitter. Et ماذا بكم اكتبوا لنا هاد لا فراس لا هنايا جوست باش نطلعوا لا سونسيبيليتي تاع لو طرافاي كون اون تران دو فير. قال écrivez je viens d'aider youth mappers هذوما انا نخدم en collaboration معاهم باسكو ils font l'effort à l'échelle mondiale et Geomatic Solutions à enrichir la base de données des sites de santé en Algérie à travers la plateforme OpenStreetMap afin d'aider à sauver des vies durant cette pandémie de Covid-19. Et ajoutez le lien ici et cliquez sur Tweet. Avant de finir, on fait appel à un spécialiste dans le secteur de santé de faire un effort pour valider les informations نوريشيو بهم la plateforme. حبيت نقول لكم بلي هاد لي دوني ابري يقدروا يستعملوهم لي اسوسياسيون اكتيفون دون لو سيكتور دو سونتي بوبليك ولا ميم لي ديفلوبور يقدروا يستعملوهم بور انريشير لور ابليكاسيون اللي بيهم يلقاو دي سوليوشن اللي يعاونوا بهم الناس في هاد لا كريز. كملنا دونك ليطاب تاع لو بور لو غران بوبليك. دركاتيك ندوزو ليطاب تاع لي ديفلوبور كيفاش يجيبوا لا دوني كيفاش يفيزواليزيهم اي من بعداتيك سي تا او لازم يستعملوهم pour trouver des solutions. صحيح. اوكي دونك اون فوا كملنا وبارطاجينا لو طرافاي تاعنا كيفاش حنقدروا نستعملوا لي دوني هادو. نعاودو نولو لو سيت برينسيبال تاع healthsites.io نروحو اديتي اون كارت نجو نحوسو على الجيريا encore une fois غير كليكيو عليها هاو اللي كيقول لك داونلود شيب فايلز. كليكيو على شيب فايل ويبدا le téléchargement. On a déjà téléchargé Tom. هايليك الجيريا نكليكيو على extract. بعد كمل تما نلقاو لي دوني هنايا سو فورما دو شيب فايل.
باش نفيزواليزيوهم نروحو dans un GIS desktop كيما الQGIS لا فيرسيون 3.10 اللي هو logiciel open source. نجو لهنايا vers gestionnaire des sources de données open data vecteur. On va naviguer vers la position تاع وين télécharger la donnée. Algéria, shapefile, open et ajouter. Et voilà la donnée هايلك هنايا في الجزائر. شوفوا لا طابل داتريبيو اسوسيي هاد الاثنين نلقاو بلي عندنا شاك اوبجي اللي هو ان بوين فيه كاع يتيك لي دوني اللي عمرناهم حنايا تو تالور. دونك هنايا واش تو ديفلوبور دوتيليزي سو جون دو دوني pour les ajouter à leur application. دونك نسيو شوف جوست اتير ديكزامبل نديرو كاتيغوريزي امتي كلاسيفيي وهنا نقدروا نفيزواليزي وراهم لي زوبيتو وراهم لي كلينيك وراهم لي دونتيست وراهم لي فارماسي. دونك هذه هنايا سي جوست بور لو جي اي اس ديسكتوب مي بور لي ديفلوبور عندهم ان اي بي اي. اون فوا كنعبزوا على الاي بي اي راح يجينا لهذا لو لين هنايا هامليك لي زيتاب باش تلقاو الكي تاع الاي بي اي اللي تقدروا تستعملوه. Mais je pense que la procédure n'est pas si claire que ça. Donc, il y a un service de chat avec API. Rejoue vers chat space. On va dire qu'il y a chat space. Vous pouvez communiquer avec les gens. Vous pouvez utiliser la plateforme ou poser vos questions. J'encourage avec ça les développeurs qui ont déjà travaillé des solutions digitales. Les gens les ont déjà écrit des dashboards de cartographie de la situation du développement à l'écart coronavirus d'enrichir leurs solutions avec les données Hadouma afin de contribuer à la lutte contre la crise. Donc قبل ما نكملوا ما تنساوش تبارطاجيو لا فيديو هذه مع الناس واحد اخرين اللي تعرفوهم اللي يقدروا يعاونونا في هذه الانيشيتيف. اذا كنتم محتاجتوا حاجه كونتاكتيونا في لي ريزو سوسيو على فيسبوك انستغرام ولينكد ان. في هاد اليامات خذوا الاحتياطات تاعكم الله يحفظكم باش ما تعدوش الناس واحد اخرين وما يتعداوش وعلى فان تهلاو في رواحتكم وسلام.